حيدرآباد ۾ پاڪستان تحريڪ انصاف طرفان فرانس ۾ گستاخ خاڪا شايع ڪرڻ واري عمل خلاف پاڪ فوج سان اظهار يڪجهتي طور اسٽيٽ بئنڪ کان حيدرآباد پريس ڪلب تائين ريلي ڪڍي احتجاج ڪيو ويو. تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي، صداقت خان جتوئي، محفوظ الرحمان عرساڻي، ذوالفقار شاهه، عمران قريشي ۽ ٻين ريلي جي اڳواڻي ڪئي. ان موقعي تي فردوس شميم نقوي ميڊيا سان ڳالهائيندي چيو ته فرانس حڪومت گستاخ خاڪا شايع ڪري پوري پاڪستان جي 22 ڪروڙ عوام جي دل آزاري ڪئي آهي، جنهن جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا. فردوس شميم نقوي چيو ته اسان جا ارادا هماليه کان به وڌيڪ مضبوط آهن، پاڪ فوج اڪيلي ناهي، افواج پاڪستان سان پوري قوم گڏ آهي. هن چيو ته نواز شريف خود ضياء الحق جي پيداوار آهي، هاڻي هو لنڊن ۾ بيماري جو بهانو ڪري پاڪ فوج خلاف ڳالهائي رهيو آهي. هن چيو ته شهيد ٿيڻ هڪ معراج آهي، پاڪ فوج پنهنجي ملڪ جو دفاع ڪندي پنهنجين جانين جا نذرانا پيش ڪيا، جنهن تي کين خراج تحسين پيش ڪريون ٿا. فردوس شميم نقوي وڌيڪ چيو ته هي سڀ چور اربين روپين جي چوري لڪائڻ لاء گڏ ٿي ويا آهن، مهانگائي جي ذميوار وفاقي نه پر صوبائي حڪومت آهي.